درہبات گلیں دیوان ءِ چاروک ءُ گوشداروکاں، استاد رسول بخش زمشاہی نمیرانیں استاد ءِ چیزے کلپ کہ سروز ءِ تعلیم دیگ ءِ واستہ، بزاں سکارینگ ءِ واستہ آئی ءِ شاگرد استاد فرید بلوچ ءَ کہ باز جوانیں ءُ کارآمدیں ءُ چیزے نایابیں کلپ درگیتگ انت کہ شمئے دیما ما آہاں پیش کنیں ءُ چیشی ءَ چہ رند شما عبدالغفور زنگشاہی ءِ ہم کلپاں گندے کہ آ ہم استاد ءَ چون تعلیم دیگا انت کہ آئی ءِ نودربر بوتا، آئی ءِ کرا شاگرد بوتا، سکتگے ءُ چیشی ءَ چہ رند واجہ استاد فرید بلوچ کہ اے چیزانا محفوظ کتا ءُ مرچی میڈیا ءِ توکا شنگ کنگا انتش۔ ءُ آ وتی چکاں ہم ہمے چیز ءِ تعلیم ءَ پدا ہمے درشا دیگا انت۔ شما بچارے کہ اے ہما بنیاد ءِ سرا کہ استادانی کرا آئی ءَ انچو ہیلکاری سکتا، آ ہمے ہیلکاری ءَ وتی گونڈیں نودربرانا دیگا انت ءُ وتی گونڈیں چکانا دیگا انت کہ یکے را تمبورگ ءِ ءُ یکے را سروز ءِ۔ نوں بیائے ما شما اے بارنامہ ءَ چاریں کہ استاد چے در رہدربری کنگا انت ءُ پدا اشانی شاگرد استاد فرید بلوچ آ وتی چکانا چون سکارینگا انت۔ الم ءَ اے چیزا شما بچارے، شمارا چیزے ضرور نوکیں سکگا کیت انت۔ استاد فرید بلوچ ہما مردمان انت کہ آہاں چے توکا استادانی دیوانا نشتہ، چو کہ مراد سلاشور بہ بیت، آئی ءِ بزرگیں ناکو بوتا کہ آ ہم سروز ءِ بلاہیں استادے بوتا ءُ ہنوں وتی چکا را سکارینگا انت۔ بیائے ما شما چاریں اے تامراں ہوریا۔ یک، دو، سئے، چار۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ خب، ادا کہ کمانگ کشے سرسیما، ادا سر کمانگ کشے چونکائی گرے دست توضیح بدے، مثلاً کمانگ دست شورو۔ چونکا مثلاً گسیمی فشار بدے، مدنتی۔ آرام، آرام۔ آرام، آرام۔ خب، بار کمانگ برو خالی۔ خب۔ آہستہ، آہستہ۔ آہستہ، آہستہ۔ اولیکن شپ تو جا زور تدا تو نہ، نہ، آہستہ، آہستہ۔ ہاں۔ پس ہرچ کہ تو طبق آموزش کہ من تر داتا تو حرکت کرتا۔ ہاں، طبق ہما آموزش۔ ہاں۔ اولیکن شپ گیرگیر کو۔ ہاں۔ دومی شپ گیرگیر کو، درست ہو؟ ہاں۔ ایو نہ کا۔ ہاں۔ پدا اودا سر سیمان دستان کجا نادے توضیح بدے؟ اودا۔ دستان سر نتان نادے۔ ہو، نتان مشخص کن۔ ہاں۔ ہو۔ اولیکن نادے، اولیکن نادے کمانک چون کئی کرو؟ دیم آئے رو؟ ہاں۔ اور دومی کے؟ دومی کے برگشت کا۔ برگشت عقب۔ سیمی کے راہ کرا۔ ہو۔ چارمی کے برگشت کا۔ برگشت کن۔ خب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گوں اللہ پاک ناما فرید بلوچ از شہرستان سراوان۔ امید کناں کہ اللہ رب العزت تمام واجہانا صحت سلامت بکن و ہچ گونہ سختی و سوری مگندن۔ و امید کنیں کہ اللہ رب العزت بین بلوچ قوم اتحاد و اتفاق ایجاد بکن۔ برحسب نیاز دوستان بزرگوار تقاضا کرتہ کہ چند کلیپ در مورد آموزش سرود۔ اولاً کہ ما وا نودربریں، در حال سکگیں، تنی وہدی بجائے نہ رستیں کہ دگرے را آموزش بدیں۔ بلے برحسب کہ استادان بزرگوار اجازہ دات و پہ راج تقاضا کرتا، چیزے کہ بلدیں در اختیار وتی قوم ایر کنیں۔ دوستان بزرگوار، تے سرود چند نکتہ است، توجہ کنیں۔ اول کمانگ، کمانگ اے جاگہ جائی نہ ہو، موقع کشیت ادا نہ ہو، ادا ہم نہ ہو، اے جاگہ۔ چہ اے جاگہ گونگ ہو۔ ادا جاگہ کمانگ۔ خروک کمک بالاتر جاگہ ہے۔ نو پدا کمانگ سر سیم کشیت، زوری مدے، فشاری مدے، فشاری مدے۔ اگہ کمانگ فشار بدے، گیر گیر رکن۔ چا؟ فشاری بدے، کمانگ سر سیمانی فشار بدے، گیر گیر رکن۔ بلے اگر دست سبک بگریت، کمانگ سبک کشیت، کمانگ آوازی دلنشین بوت۔ مطلب چا؟ یک، دو، سه، چار۔ خب، یہ زدہ۔ پدا موقع کہ لانکوک نادیت انگشتان توضیح دیں۔ اے لانکوک کن، اے لاپسیم کہ ہستیں، ہر لاپسیمی مار یک لانکوٹ کیو۔ ہر لاپسیمی مال یک لانکوٹ کیو۔ بلے الان توضیح نہ دیں، بخاطر چی اگر توضیح بدیں کہ لاپسیم مالے لانکوٹ کو آئی فلان ہو، نودربران گیچ بیں۔ پس اول ما چون کنیں کہ نودربر انگشتی گوں سیم آشنا ببو و توانت سر سیم کار کن۔ دست روان ببو۔ نو ادا چیو؟ الفبای موسیقی۔ ہما سارے گاما۔ تا زمانے کہ الفبای موسیقی ما مسکیں، سرود جتین پر ما گران بوت۔ بلے اگر ما الفبای موسیقی سکیں و سر ای راہ حرکت کنیں، سرود یاد گرگ آسان تر بوت۔ نو ادا چی کنیں؟ یک، دو، سه، چار۔ یک، دو، سه، چار۔ بلکہ من مرتوں۔ نوید من در ترا کشت۔ تو نوید دا تو ما نہ من در ترا۔ مارا گزار قسم دے پا۔ گزار مارا پہ۔ اجی۔ شکر کہ بوان چے جنائے انہیں۔ پنجگی۔